مئے شمئے مردم، مئے شمئے بلوچ متاسفانہ اصلاً کرونا ءَ اہمیت نہ دیاں، اصلاً باور نہ کناں کرونا ءَ۔ و اے شرایط کہ الان پیش آتکہ، شرایط واقعاً قرمزیں بخدا، یعنی شرایط وحشتناک قرمزیں۔ بکس پراں، بیمارستان بکس کرونایی پراں، الان سی سی یو ہم کتگ، بکس کرونایی جا نی، بکس کرونایی بدال کتہ۔ دوشی نزدیک فکر کناں پنچ شش، چار پنچ نفر فوتی پدا بیتہ کرونایی۔ وضعیت واقعاً بحرانی ایں، مردماں وتارا اہمیت بدیے، بخدا وتی خانوادہ اہمیت بدیے، پہ وتی چکاں، پہ وتی چیاں رحم کنے، پہ وتی خانوادہ رحم کنے۔ تا زمانے کہ لہتے مردم، تا زمانے کہ خانوادہ توکا کسی از دست نداتا، اے شرایطاں نہ فہمن تو باور نہ کنن۔ بلے زمانے شہ باور کنن کہ کار چہ کارا گوستہ۔ و خدا ماسک بجنے، بازاراں الکی مرے۔ آ کس کہ گوشی من زرنگی کن، مثلاً دکاناں پچ کن، چیرکانو کرکر جہلیں مردماں پہ پشتا چیرکانو گوازینیت و مشتریاں وتیگاں فکر کن زرنگی کنگے۔ نا، اے زرنگی نہ کنگے، اے تپرا وتی پادا وت جنگے۔ ہر کسی اے کار کن، تپرا وتی پادا وت جنگے، وتی خانوادہ چوی قربانی کنگے اے مردم۔ نہ، مکنے اے کارا بابا، وقت ایک زمانے کہ بند کتگ انت شمئے دکان، بازار بند بکنے۔ 10 روچا شما اے کارا مکنے، مغازیاں بند کنے، دکاناں بند کنے، بازاراں مریتاں، انشاءاللہ کہ قطع بی شی، زنجیرے قطع بیت و کنترل بی۔ سک شرایط بحرانی، اصلاً کم نبیگیں مریضی۔ بوشی مرد بوشی کہ از حالت نرمال و روگن جہلتر، مریض کمتر بیان، نہ، گیشتر بیان۔ یعنی ہر روچ کہ گوزگیں مریض گیشتر بیان، مراجعہ کنندہ گیشتر بیان۔ پس چی ایں؟ اشی کہ کس رعایت نہ کنگیں، ماسک کس نہ جنگیں، شرایط کرونایی رعایت نہ کنگیں، بازاراں ترگ آیاں، دیوانیں، مجلسیں، گپیں، کندگیں، پکنکیں، سیریں۔ بابا پہ وتا رحم کنے بندہ خدایاں، ہچ کسا رد نہ دئی مریضی، درستاں تباہ کن۔